زټي ایلوم بچینی ایلومس پت غټ تینا درینو هر که کارې د خلیک نام فسه دا يهودي او نصارا بنګونه دا نام فسه دا يهودي او نصارا بنګونه ار اسې خرم خنی یا ډېډ انګريزان خلیک فای پټ خلوکا ډوم براړې پټ دې نه خور کیک دوم وراړې پټ دې نه خور کیک دا خنا جوړی جن خل پک دا خپارې ځان خلیک اے تلفات یا تخانو سایم سایر عزیز اے تلفات یا تخانو سایم سایر عزیز اوف تار کس اکلو زومان ما میزان خلیک دوشنا دوشغان دکی کنو کا کمبرا ریزان خلیک بس سرا کا چویر باٹی ارا سے تیزان خلیک بندگا تا ساتھ تو گوازی کرے رہے ظالمک بندگا تا سہت تو گوازی کرے رہے ظالمک داس کا مظلوم علاقو خان چنگیزاں خلیک